د طبیعت او فضا اجزاو نومونه په جرمني ژبه کې. Der Himmel. Der Himmel. آسمان. Das Meer. Das Meer. سمندر. Der Berg. Der Berg. غر. Der Wald. Der Wald. زنگل. Der Fluss. Der Fluss. سیند. Der Baum. Der Baum. ونه. Die Blume. Die Blume. گل. Die Sonne. Die Sonne. لمر. Der Mond. Der Mond. سپوږمۍ. Der Stern. Der Stern. ستوری. د جرمني ژبې زده کړه له انجینیر حنا سره. د نورو ویډیوګانو لپاره زموږ اکاونټ فالو کړئ او لایک، کمنټ او شیر مه هیروئ. د خدای پامان.